स्पिन मोटर के नन वया पले चकरे खबर मासरा कवा ते इंस्पेक्टर ए पर पोरज का लबा बाजार चकर वया नु मन बैठक के दचर गानो पंडे सरवया स्पिन मोटर के नन वया पले चकरे अबारे मासरा कवा ते इंस्पेक्टर ए एक बार पोवरज का लबाग बाजार चकर वया नुमान बेटक के दचर गानो पंडे सर वया ओ कना ओ नौ गानो दा परा पेज तोरे कल बदा से नहीं खर्चा सुमरब कर भी शराकड़ा ये टेम को लगदा देर तपाते शरम अकड़ा पोखरे तुवार के जमेना वेरा वाखला چیز رم دے ہوں تا خوندو نارا ناخلا دخر حکم من لتا تیار یم او د تورستر گو انسپکٹر تا بیدار یم زن خسنگار کا بینر یو کلی چکر ویا نو من بیٹک کی دو چرگانو پندے سر ویا دس پین موٹر کنن ویا پل چکرے خبر ما سرا کوتا انسپیکٹر اے وار پورز کا لباغ بازار چکر ویا نو من بیٹک کی دا چرگا نو پند سر ویا کریم پوڈر او سوال چی ونک دا چانا او دیر ترا باوڑم سو کس ما دا لہورنا دا مزدگر سنگر کوا تا پنخ رو جانانا چٹول روغان کے خیستا وے وزما جاننا پیٹے ورلا پلے مور لدیا منو
گل دخلے پخر کنو کانا وٹال بندی ویا زنتاب سر ویا نو من بیٹھکی دا چرگانو پند سر ویا سپین موٹر کنن ویا خپل چکرے خبر ما سرا کوتا انسپیکٹرے وار پورز کا لباغ بازار چکر ویا نو من بیٹک دا چرگانو پند سر ویا اخلا خراب رز پچاس ہزار نوٹونا او ٹچ موبائل کے کوا تخپل گی منا گور اخپل باپ پویشی کا دیار کڑم او پوشیرونو کے صفت پدے بار بار کڑا کلی مولا دیکھ کر عوام ٹولی دنیا تا او سنور غٹات بورا نکبل چاہتا پین موٹر بند چکر تلارو برویا نو من بیٹک دا چرگانو پند سرویا دس پین موٹر کنن ویا خپل چکرے خبر ما سرا کوتا انسپیکٹرے وار پورز کا لباغ بازار چکر ویا نو من بیٹک دا چرگانو پند سرویا موسیقی